با درود به بینندگان بینیت عزیز، ساعت به وقت پراگرده هست و من در چند دقیقه دیگر برای شما خبرهای تازه را میگم و فراموش نکنید که بازم با گزارش‌های روز از تاجیکستان و جهان من شما را در بخش مستقیم برنامه خبری 3 ساعت پس منتظر خواهم بود. امروز سفر کاری پرزیدنت تاجیکستان به ولایت مختار کوهستانی بدخشان از نویای درواز شروع شد. دفتر مطبوعات پرزیدنت خبر می‌دهد که تا این ساعت‌ها امامعلی رحمان در این نویه کارخانه کرون کالسیت را به استفاده داده است که در یک سال 100,000 تن سنگپاره‌های مرمری استحصال خواهد کرد. همچنین پرزیدنت تاجیکستان از قسم نظامی کوشش‌های خشکی گردیدن کرده است. جایز به تاکید است که ضمن سفر اخیر خود پرزیدنت تاجیکستان به این ولایت در 2 سال پیش مقامات را برای راه دادن به جنایتکاری و قانونشکنی در این منطقه سخت تنقید کرد. او طلب نموده بود که لجام آنهایی را بکشند که قانون و قاعده در ولایت را نادیده میگیرند. بعد 2 هفته از این سفر رئیس ولایت شادی خان جمشید از مقامش برکنار و به جای او رهبری بنیادی آقاخان در تاجیکستان یادگار فایزوف تعیین شد. سالهای پیش در عرفه تجلیل روز استقلال تاجیکستان که 9 سپتامبر جشن گرفته می شود، پرزیدنت کشور با تنتنه به هر یکی از نویه‌ها سفر می کرد و در این جریان نشست‌ها با ساکنان، مسابقه و کنسرت‌های عیدانه تشکیل می کردید. ولی امسال بنابر پاندمی کووید 19 ظاهراً سفرهای پرزیدنت در شکل کاری، خاکسارانه و با رعایت تدابیر بهداری دایر می شود. نژادیندگان کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان جسد 2 مرد را از دریای ورزا بیرون برآوردند. به قول سخنگوی این کمیته، نصف روزی 18 آگوست در شهرهای دوشنبه عینی نقلیات سبکروی مرسدس بنز به دریا افتاد. نژادیندگان در محل حادثه جسد 2 مرد را از آب به بیرون کشیده برای معاین نمودن هویتشان به مقامات پلیس بردند. حالا کارها برای بیرون کشیدن ماشین از دریا جریان دارد. آژانس ضد فساد تاجیکستان از بازداشت 2 پالکوونیک قشون مرزبانی کمیته امنیت ملی خبر می‌دهد. جیانخان عزیزов رئیس ریاست طبی قشون مرزبانی و میرزا دولت عثمانزاده معاون فرمانده قسم نظامی در نویه 5 به گرفتن پاره متهم می‌شوند. به قول آژانس طبق تفتیشات پیشکی بازداشت شده‌ها در اساس مصلحت قبلی همچون شخصان منصبدار برای اجرای عمل معین که به دایره وکالت‌های آنها داخل می‌شود، یعنی در اساس طلبات قانونگذاری از خدمت حربی آزاد نمودن سرباز بیمار مزمفته به صفت پوره در مجموع مبلغ 40,000 سومانی طلب کرده گرفتند. عین زمان تفتیش پیشکی پرونده جنایتی ادامه دارد و ضمن هفته جاری جونیبک محمدزاده پالکوونیک آژانسی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیای تاجیکستان از سوی کمیته دولتی امنیت ملی با عین همین اتهام یعنی گرفتن پاره به مقدار کلان بازداشت شد. دیروز در انجمن حزب دموکراتی ایالات متحده آمریکا جو بایدن رسما داوطلبی کرسی پرزیدنت آمریکا در انتخابات ماه نوامبر سال 2020 پیشبری گردید. خوب باید گفت که در این معرکه سیاسی جو بایدن که در گذشته نایب پرزیدنت آمریکا بوده است با پرزیدنت کنونی این کشور نامزد از حزب جمهوری‌خواه دونالد ترامپ روبرو خواهد شد. 18 آگوست در روز دوم انجمن بیل کلینتون سابق پرزیدنت آمریکا سخنرانی نموده عکس‌العمل رئیس جمهور دونالد ترامپ با پاندمی کرونا ویروس را تنقید نمود. سابق کاتب دولتی آمریکا کولین پاول که خود عضو حزب جمهوری خواه می باشد با پیام به شرکت‌داران این انجمن مراجعه نموده تاکید کرد که در انتخابات پرزیدنتی از جو بایدن دموکرات پشتیبانی میکند. جای یادآوری است که انجمن دموکرات ها مجازی یا خود آنلاینی صورت گرفته است. در این میان پرزیدنت ترامپ به ایالت آریزونا سفر کرده در نزدیکی مرز با مکزیک با اعضای اتحادیه ناظران مرز ملاقات نمود. ترامپ ادعا کرد که اگر بایدن پرزیدنت انتخاب شود یک موج مهاجران غیرقانونی وارد آمریکا خواهد شد. امروز رهبران اتحادیه اروپا توسط خط اینترنتی یک نشست آنلاین دایر نموده وضع سیاسی در بلاروسی را ارزیابی میکنند. دیروز مخالفین حکومت پرزیدنت الکساندر لوکاشنکو یک شورای هماهنگسازی برای تشکیل انتقال قدرت در این کشور تأسیس دادند. اتحادیه اروپا حوادث اخیر بلاروس را با نگرانی نظارت دارد. پرزیدنت بلاروس الکساندر لوکاشنکو طبق معلومات نهادهای انتخاباتی این کشور در آوازدهی 9 آگوست بیش از 80% آوازها را کسب کرده است. ولی
мухолифин исрор меварзанд ки дар овоздиҳӣ тақаллуби густурда ҷой дошт. рӯзи 17 август раиси шӯрои Аврупо Чарлз Мишел гуфт мардуми Беларус ҳақ дорад ба таври озод ояндаи ин кишвар ва сарвари онро интихоб кунад. Мишел истифодаи зур дар муқобили эътирозгаронро ғайриқобили қабул номид. 18 август Мишел тавассути телефон бо президенти Русия Владимир Путин суҳбат кард. ӯ иброз дошт ки аз хилофкорӣ дар интихобот ва таъқиби гирдиамоиҳои мухолифини ҳукумати Беларус нигарон мебошад. Лукашенко ташкили шӯрои ҳамоҳангсозро талоши аз худ кардани қудрат дар Беларус номидааст. кормандони милиса дар шаҳри Туз ҷавонеро дастгир карданд ки ба мардумфиребӣ муттаҳам мешавад. боздошти Абдуллоҷон Мадраҳимови 29 сола дар пайи шикояти чанд нафар аз сокинони ҳамин ноҳия сурат гирифтааст. гуфта мешавад гумонбар ба ин сокинон ки наздиконашон барои содир кардани ҷиноят дар боздошт қарор доранд ваъда додааст ки барои озод кардани онҳо аз ҷавобгарии ҷиноятӣ мусоидат мекунад. ӯ гуфтааст дар мақомоти ҳифзи ҳуқуқ шиносҳои зиёд дорад. барои расидагӣ ба мушкилот Мадраҳимов дар маҷмӯъ аз сокинон 10 000 сомонӣ гирифта ин маблағро барои эҳтиҷоти шахсияш сарф кардааст. дар нисбати боздоштшуда парвандаи ҷиноятӣ оғоз гардидааст. ва хабаргузори Авеста менависад даромади ширкатҳои хусусии алоқа дар Тоҷикистон дар ним соли ахир наздики 7% зиёд шудааст. манба ба такя ба иттилои хадамоти алоқа менависад ширкатҳо дар ин муддат беш аз 1 миллиард сомонӣ даромад диданд ки нисбати ҳамин давраи соли гузашта 77 миллион сомонӣ бештар мебошад. дар айни замон даромади ширкати маҳаллии алоқа Тоҷик Телеком ва Почтаи Тоҷик ҳудуди 20% кам гаштааст. ҳиссаи ширкатҳои хусусӣ дар бозори алоқа 94%-ро ташкил додааст. то 1 июли ҳамин сол шумораи корбарони интернет дар Тоҷикистон каме беш аз 3 миллион нафарро дар бар гирифта, истифодабарандагони алоқаи мобилӣ наздики 6 миллион нафар ҳисоб шудааст. хуб бинандагони азиз, ин чанд хабари тозае буд ки то ин соат ба дасти ман расид. бо хабарҳои аз ин бештар ман шуморо дар барномаи хабарӣ мунтазир хоҳам буд. то он вақт худро эҳтиёт кунед ва худо нигаҳдорад.